السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ فإن كنت في شك مما أنزلنا إليك فاسأل الذين يقرؤون الكتاب من قبلك لقد جاءك الحق من ربك فلا تكونن من الممترين ولا تكونن من الذين كذبوا بآيات الله فتكون من الخاسرين۔ إن الذين حقت عليهم كلمة ربك لا يؤمنون ولو جاءتهم كل آية حتى يروا العذاب الأليم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردل و مزن جگریں بلوچ راج ءِ مڑاداریں بچ و شیر بہازیں مات و گہار و چک و اولاداں، بنی اسرائیل ءَ را بہترین جاگہ دیگ بوت۔ اے تمامیں مصر، تمامیں فلسطین، قدس، شام ایریا تمام آئی دست ءَ کپت۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ امت ءَ را، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ امت ءَ را یک خبرے گوشگ بی کہ آ خبر ءِ دیم گوں اللہ ءِ رسول ءِ جند ءَ۔ اللہ ءِ فرمان ءَ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را، بلے خبر انت امت ءَ را۔ فإن كنت في شك مما أنزلنا إليك، او پیغمبر، اگر آ چیز کہ تئی گورا وحی کاینت، آیانی بابت ءَ ترا شک و شبہ ہے، گڑا فاسأل الذين يقرؤون الكتاب من قبلك، گڑا تو آ مردمانا کہ چہ تئی نبوت ءَ پیسر آیانا کتاب و آسمانی وحی گون انت، ہمایاں جست کن کہ آیا اے پیغام و کلہی کہ پہ من کیتیں، اے حق و راستیں یا نہ؟ و آیانی عالم و عاقلیں مردم وت گواہی دینت کہ تو ہما کسے کہ جناب سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام فرما کہ ومبشرا برسول من بعدي، ومبشرا برسول يأتي من بعدي اسمه أحمد۔ من شمارا مستاگی دیاں ہنچیں رسولی ہے کہ آ چہ من رند پیداگیں و آئی نام احمد انت۔ و ہمے پیما تورات ءِ تہا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نبوت ءِ تمامیں ٹک و نشان موجود اتنت۔ تمامیں یہودانی گوشگ ہم ہمیش ات کہ آخری پیغمبر کیت، ما دنیا ءَ راست کنیں، ما چش کنیں، آ کنیں۔ لقد جاءك الحق من ربك، اے چیزے کہ تئی گورا کیتیں او محمد صلی اللہ علیہ وسلم، اے چہ تئی رب ءِ گورا حق و ثابتیں خبراں، ایشانی تہا دگہ ال و گش نیست، بغیر خدا ءَ دگہ کسی خبر ہم نہ۔ فلا تكونن من الممترين۔ بچارے، ایشانی حق و راست بوگ ءِ بابت ءَ شک و شبہ وتی دل و خیال ءِ تہا نیارے۔ یک، ولا تكونن من الذين كذبوا بآيات الله۔ آ مردمانی پیما ہم مبے کہ آیاں اللہ ءِ آیتانا نعوذ باللہ دروگ قرار دات۔ فتكون من الخاسرين۔ اگر اے پیم تو کرت، گڑا تو چہ ہما نقصان باران بے کہ تئی نقصا پدا کس پورا کرت نہ کن۔ عرض کرت کہ اے گپانی دیم پہ دیمی گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، بلے گپ پہ بنی نوع انسان ءَ انت کہ او انسان، او محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءِ حاصل کرتگیں انسان تا آخری دور و زمانگ ءِ انسان ءَ۔ شر بزانت کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق۔ شر بزانت کہ اللہ ءِ نازل کرتگیں آیت قرآن، اے حد نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ قرآن ءِ بابت ءَ تشریح و تعبیر اے درا حق۔ ایشانی تہا شک و شبہ نیست۔ و اگر شما شک و شبہ ءِ تہا وترا گرفتار کو، فتکون من الخاسرین، گڑا نقصان ءِ تہا کپے او مسلمان، او یہود، او نصرانی، او منافق، افریقی، امریکی، یورپی، دوریں، نزدیکیں، 1400 سال ءَ رندے، 2400 سال ءَ رندے، ہزاراں سال ءَ رندے، اگر انسانے اے زمین ءِ سرا کیتیں گڑا اشیں، آئی راہشون اشیں، دگہ چیزے نہیں۔ فلا تکونن من الممترین۔ اے یک گپے۔ بلے ہاں، ان الذین حقت علیہم کلمۃ ربک لا یؤمنون۔ آ کسانا کہ پرایاں اللہ ءَ ہمے فیصلہ کرتا کہ اشانا جہنم ءَ سچگی انت، جہنم ءِ آس و دار و پیش بوگی انت، آ گڑا ایمان نیارا۔ اگر ایمان کارنت ہنچیں وقتی کہ آئین ایمان فائدہ نہ دا، چو فرعونی پیما۔ ادرکہ الغرق، وقتی کہ آپا گپت و چار بڈ دا، گوشتی، آمنت بالذی آمنت به بنو اسرائیل۔ ہمے پیما ہر مغرورے، ہر کافرے، ہر فرعونے، ہر دجالے، ہر شدادے، ہر ابو جہلے، وقتی کہ اللہ عذاب گندی، گوشی، آمنت۔ بس، نوں ما کفر نہ کناں۔ جہنم ءَ وقتے کہ گنداں گڑا ہمیش گوشاں کہ نوں ما کفر نہ کناں۔ او بدبخت، پر تو نوں بچتا چے کہ تو کفر نہ کنے۔ ان الذين حقت عليهم كلمة ربك لا يؤمنون۔ آ ایمان نیارنت، ولو جاءتهم كل آية۔ گواہی پر آئینی رہشونی و رہنمائی۔ ہر پیمیں ٹک و نشان تو بیارے، لا یؤمنون۔ ترا اندازہ ای کہ حتی یروا العذاب الالیم، تاکہ دردناکتریں عذاب بگندن کہ آ قیامت عذاب ہے۔ قیامت عذاب گندگا و رند نوں دگہ راہ فراری نی، انکار گنجائشی نی، منن شر و نہ منن شر کہ حقیقت آنی دیما پدر و ثابت بوت۔ ادا ما شما اگر بچاریں، سیدنا موسی علیہ الصلوۃ والسلام اللہ رسول و قاصدیں فرعون گورا۔ فرعون وتی وقت و دور حاکم و بادشاہانی تہا ہما جاہ سر انت کہ کس ای مٹ و بدل و مقابلہ نہ انت۔ بلے اللہ ءِ زانگ ءِ بدل ءَ فرعون نعوذ باللہ وترا ہما جاہ و مقام ءَ دنت کہ نعوذ باللہ، نعوذ باللہ، آئی چی ذرہ ءَ اے بابت ءَ قابل و ارزش مند نہ۔ من گوش رب۔ تو آئی اے دعویٰ کہ من رب، اے دعویٰ آرا عزت ءِ بدل ءَ آئی ذلت ءِ سبب جوڑ۔ و اے جنگے کہ آئی گوں اللہ ءِ رسول ءَ بنگیج کرتت، اے جنگ ءِ تہا فتح و سوب کیرا رست؟ ما شما دیست کہ فرعون وت و وتی کلیں لشکر و وتی فوج و وتی کلیں طاقت یک جا اہت و دریائے تہا غرق بوت۔ کے کٹت، کے ببات دات؟ ہما کسان کہ لا الہ الا اللہ ءِ رندگیری کنوک اتاں، آ کامیاب بوتاں، و ہما کہ لا الہ الا اللہ ءِ خلاف راہ ءَ روک اتاں، آ ناکام بوتاں۔ اے درسے پہ اے امت ءَ، پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دور ءِ کافر و مشرکاں بہ بی یا پہ آؤکیں دور و زمانگ ءَ، ہر وقت ءَ فیصلہ ہمیش کہ اللہ ءِ و اللہ ءِ رسول ءِ راہ سربلندی و سعادت ءِ راہ انت۔ اللہ و اللہ ءِ رسول ءِ راہانی خلاف ءِ راہ دنیا و آخرت ءِ تباہی ءِ راہ انت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔